راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتورن غازت إنياتا زدالو نتا راديو إزي دمت أربحر نتيو نقحتنا تكبر معرزة تامرت كرماس حيلين مفتار قحقح زوافرت عرب حارنت مركز هزباونت عرب حارنت مركز هزباونت عرب حارنت كنيت مزمورا نود عاونت أباي تازلو هياو كوننت مقال حكي معد أبركي عربي حارنت ناي تصفنا سمكي عربي حارنت زخبركم تخطاتلتي مدبنا مس دمصي عرب حارنت يخم زلخم كما يقنيخم سياسيومي نايلوم معنتي أدالاوي غاشانا دكتور دانيال رزنا مكوننيو مو دكتور دانيال انقع بسلام مصخا ادمينا خبيركا ابز مصاكا ازي مسكنكا أنا ونزعد ما زغربكم لي أزاي مسكنكم عدالوت مدب عرب حرنت كمو نعهاون إساس نز مدب تسخاص لذا عدمكم هي مسكنانو. alright thank you دانيال مو نايلوم معنتي أرستنا بزعبا مسجاجري منجستي ويزي جيزاو منجست زبهال بإنجليزيون transitional government وي provisional government زبهاليو سكي بزعبازي كلمة مخادنا مس نفسها الله لنا دكتور دانيال حراي لقنا يغني لي أكم ذا مسألة تمساسالي مدبات كمحجي غريبة سلزنا وركون سمعتي من هزبون نفسي زلال لخلو وانا سلزنا بري أو مركز ممبار حتر زبالة ليلا بزعبان نفسي كتاب كستهينة أبز كايد زلو ألتا أنطار ملكي كم كالوت قدسات هجراوين إيرتراوين عغمي بسفقده زبركب زلوه دلاي فتحي إلى قلت عن نفسي بمويا ناي حق دحر بايتالني إذا حلف 10 شهور عامات كأني أب كبهاجري أب واتساب سدت ركب حد جينيفا بسويسرلاند قمت أب تفعلي نتفتات تفوقسوتات الناي إيرتراويان وواسانيره بمحبر درجة أب ساعات زي أبال ناي محبر سب حق إيرتراويان ويدما إيرتريان لو سوسايتي منالات أبزنا يلوم معن في حزنا يزلنا مدبقن حرفشاوي أبير ترازلو كيدي مسرح بوليتيكا وخناتات زميل كتارست كنت أنا خفص لزخنا بو منصر كم قدوش حجرا والكسب كويني زيادة خزارب كم وكيل ناي قدنا يكون كم وكيل نوي أفنيا ناي محبرة سبحقية تراوين كويني خزارب قل حافشاوي تدحر بايتاي زوال كوخاي يمثل زملا تلو زقود لنقرات نتلوون عبتنا حتى المرسن نملا أنا يخن كيد نخدينا وحلايه سلازي بحتر زبلس زي كبل خلب زعبا نفسي alright thank you دانيال كابتوم حدا نخور عالكا حاويغا اب ساوث افريكا كابتوم بزح ابركتو زغبرو حرايونتي تاريخاوي ناي جنيفا سلاماو سلفي زمورحن زودبوني خامو سمين امريكاون حدا صبو عدت يركا دقا زيبلكا تحدر زبخا نخرو هو نتخلو تقبرو سرحون بسمين بسم أبلات عرب حرنت أزي مسجنكا مو ناب نايلو ما عند حتونا خنقاتو كم تقدم بيلا تقاسكو بزعبا مسجاجر منجستي ويجيزيو منجستي يخون تحفشاو علالنا كم توسك انتاي مالتيو جيزيو منجستي وي مسجاجر منجستي خنبل كلنا انتاي مالتيو أقدمي مسجنكا إساس بزعباتي وشن عامي زقبرو نجارات نذهب كايو كلام مسكرنت بالبي مسجن مجم عميز فقدو قبر له هجراو حلفنتين قبوئين سلازخونه إلى خاص لذا أمن له معناتي نعم حتىها من لسه بترجم درجة جيوم منجستي بحال أب نايم السجاجر مدرخ زقوم منجستي نحدا هجر كاب حدا تاريخه ومعرف نقص تاريخه ومعرف نخسجاجر تبعيله زقوم منجستي معناتي بتحتر زبالة أردادو أب كنتات إيرترا انتهي سلازد لي إلى نزارة بولو زلنا انتهي قبل سنة تزول حتى سلازد العال نوعو مردو من تقطع منا
ድሕሪት ምልሲለ ብታሪኻዊ ኣቀራርቡን ኣመጻጽኡን ከብርሆ ክፍትን እየ ምክንያቱ ኣብ ኤርትራ ክሳብ ለይቲ ሎሚ ዋላ ኣብ ስልጣን ዘሎ መንግስቲ ብወግዒ ከምኡ ዓይነት ቋንቋ ይጥቀም እንተዘይኮነ ብግብራዊ ኣመጻጽኡን ታሪኻዊ ድሕረ ባይቶን ክንርኢ እንተኮይና ግን ጊዜያዊ መንግስቲ እዩ ዘሎ ክሳብ ሕጂ ንዕኡ ክንርዳእ ኢና ንዕኡ ተረዲእና ካ ብሕጂ ዝመፅእ ኣብ ኤርትራ ዝመፅእ መሰጋገሪ መንግስቲ ይኹን ጊዜያዊ መንግስቲ ከመይ ክኸውን ኣለዎ ዝብል ሕቶታት ክለዓል ስለ ዝኽእል ኣብኡ ዘኽድድ ሕቶታቱን ክንፍትሽ ኢና ማለት እዩ ሕጂ እዚ ሕጂ ብስልጣን ዘሎ መንግስቲ ህግደፍ ኢልና ንፅውዖ ንኽእል ወላ ካልእ መፀውዕታትን ክወሃቦ ክእል ይኸውን ብዝኾነ ኮይኑ ግን ብህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ብ1991 ዝቆመ እንዳበለ ከዓ ክሳብ ኣብዚ እዋን ዝኸይዱ ዘሎ መንግስቲ እዩ በትሎመዳ ኣፀዋውዓ መንግስቲ ስለ ዝበሃል ኢና መንግስቲ ንብሎ ዘለና እምበር ገለገለ ዝሰርሖ ስራሓትን ተግባራትን ኣካየዳታትን ካብ ንቡር ናይ መንግስትነት ኣካይዳ ወፃኢ ምዃኑ ከይንዘጋዕና ማለት እዩ ኣብ ግንቦት 91 ብሙሉእ እቲ ስም ኤርትራ ዝፍለጥ ጂኦግራፊያዊ ክሊ ሙሉእ ብሙሉእ ኣብ ትሕቲ ምቁፅፃር ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ምስ ኣተወ ሽዑ ተቆጣጢርዎ ዝነበረ ሰራዊት ኢትዮጵያ ተሳዒሩ ማለት እዩ ወተሃደራዊ ዓወት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ እቲ መሬት ሓራ ምስ ኮነ ብኡ ንብኡ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ንነፍሱ ከም ጊዜያዊ መንግስቲ ኣቂምዋ እዚ ክገብር እንከሎ ብኣዋጅ ብስርዓት ብሕጊ ብዝተኣወጀ ሕጊ ባዕሉ ብዝሓገጎ ወይ ከዓ ብዝኣወጀ ሕጊ ማለት እዩ ስለዚ ሓደ ዝኾነ ፖለቲካዊ ሓይሊ ከዓ ብኣዋጅ ኣውጁ ዝሰርሖ ነገራት ብውሕዱ ባዕሉ ነቲ ኣዋጅ ተኣሚኑሉ ነቲ ትሕዝቶ ናይቲ ኣዋጅ ኣሚኑ ይኸይድ ከም ዘሎ ኢልካ ስለትግምት በትኡ ዝኣተወ መብፃዕታትን በትኡ ዝኣተወ ቃልን ክትምግቶን ክትሓቶን ስለዝቐልል ኢና ሕጂ ነዝብሎ ዘለኹ ሕግታት ብጠቕሶ ዘለና ተቐዳመይቲ ዝኣወጀ ኣዋጅ እንታይ እያ ነይራ ኣዋጅ ቁፅሪ 23 ናይ 1992 እያ ትበሃል ብዕለት 22 ግንቦት 1992 ከዓ ተኣዊጃ ድሕሪ ሓደ ዓመት ኤርትራ ነፃ ምስ ወፀት ማለት እዩ ዝኸውን ዘሎ ብናይ ግዜ መቐን እንተርኢና እዩ እቲ ኣዋጅ እቲ ብወግዓዊ ፀዋውዑ እንታይ እዩ ዝብል ናይ ጊዜያዊ መንግስቲ ኤርትራ ኣቃውማ ስልጣንን ዕማማትን ንምውሳን ዝወፀ ኣዋጅ ተባሂሉ ይወፅ እዩ ስለዚ እንታይ እዩ ዝብል ኣብቲ መእተዊ እንተርኢናዮ ኤርትራ ድሕሪ ነዊሕ ዓመታት ተኻይደ ተጋድሎ ሓርነት ወይ ከዓ ናይ ሓርነታዊ ቃልሲ ነቲ ዝነበረ ናይ ኢትዮጵያ መግዛእታዊ ሓይሊ ስዒርና ኤርትራ ነፃ ስለ ዝገበርና እያ ብመንገዲ ሪፈረንደም ርእሰ ውሳኔ ናይ ህዝቢ ኤርትራ ንናፅነት ማለት እዩ ንመሰል ርእሰ ውሳኔ ክህቦ ዝግባእ ድምፂ ክሳዕ ዝወሃብ ቅዋማዊ መንግስቲ ክሳዕ ዝምስረት ጊዜያዊ መንግስቲ ክምስረት ናይ ግድን ስለ ዝኾነ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ንነብሱ ዘለዎ ታሪኻዊ ሓላፍነት ተሰኪሙ ከም ጊዜያዊ መንግስቲ ኣቂሙሎ ብዝብል ኣዋጅ ማለት እዩ ሓደ ዓመት ድሕሪ ናይ 91 ዝነበረ ወተሃደራዊ ዓወት ብከምዚ ተቆስኮ ኣገባብ ንነብሱ ኣቂምዋ ኣብ 93 እንታይ ተገይሩ ማለት እዩ ድሕሪ እዚ ሪፈረንደም ዝተገብረ ሃገር ኤርትራ ከዓ ከም ሃገር ብኣህጉራዊ ማሕበረሰብ ብውድብ ሕቡራት ሃገራት ከም ልኡላዊት ሃገር ተፈላጥነት ምስ ረኸበት እንደገና ኣብ 1993 ከዓ ሓደ ካልእ ሓድሽ ኣዋጅ ተኣዊጁ ኣዋጅ ቁጥሪ 37 ናይ 1993 ዝብል ኣዋጅ ነቲ ኣቐዲሙ ኣብ 92 ዝተኣወጀ ኣዋጅ ዝትክእ ኣዋጅ ወፂኡ ብዕለት እንተደኣ ክንሪኦ ኮይና እዚ እውን ኣብ 19 ግንቦት 1993 ተኣዊጁ ማለት እዩ እቲ ቀዳማይ በዚ ዳሕረዋይ ሕጊ ስለ ዝተቐየረ ንዓና ሕጂ ዘገድሰና ዝዳሕረዋይ ሕጊ እዩ እዚ ዳሕረዋይ ሕጊ እውን ብወግዓዊ ኣፀዋውዑኡ ኣቃውማን ስልጣንን ዕማማትን መንግስቲ ኤርትራ ንምውሳን ዝወፀ ኣዋጅ እዩ ዝብል ኣብዚ ሕጂ ጊዜያዊ ዘይጊዜያዊ ዝብል ስም ወይ ቅፅል የብሉን ኣብቲ ውሽጢ ኣዋጅ ኣቲና እንተርኢናዮ ግን ኣብ ዓንቀፅ 3 እቲ ቋንቋ ንፁር እዩ እንታይ እዩ ዝብል ወይ ኣብ ዓንቀፅ ሓደ ናይቲ ኣዋጅ እንተርኢናዮ ሓደን ክልተን ማለት እዩ ቅድም እቲ ኣዋጅ እንታይ ምዃኑ ይገልፅ ካልኣይ ብካልኣይ ደረጃ ከዓ እንታይ ዝብል እቲ ቀዲሙ ዝነበረ ኣዋጅ ተሰሪዙ ምዃኑ ይገልፅ እሞ ኣብ ዓንቀፅ 3 ከይዱ ከዓኒ
تحجي زقوم زلو منغستي ما يمسغاغر وان منغستي مخانو يغلصو اب تارستنايت اواج ما يمسغاغر منغستي ولا كنت زي بله اب عنقد سلسته ግን بنصور تشعو زقوم زلوون ناي مسغاغري منغستي ناي مسغاغر وان منغستي مخانو غليصو ولا اب تقدماي نايتس عام كلتن دنبر اواج غيزياو منغستي تباهيلو نيرو اب دحرواي كاني ناي مسغاغر منغستي تباهيلو بزقصيلو انتنو عدميو ناي 4 عامات يخون زبل بنصور اب عنقد سلسته نوس عنقد كلته او تقميطلو እዚ ዝቆም ዘሎ ናይ መሰጋገር እዋን መንግስቲ ዕድሚኡ እንተነው 4 ዓመት ኸውን ድሕሪ 4 ዓመት ከኣኒ ብዲሞክራሲያዊ መንገዲ ንዝምረፅ መንግስቲ ስልጣን ይረክብ ቅዋም ሃገር ምስጠደቀ ቅዋም ምስተነድፈን ምስጠደቀን በመሰረት ሽዑ ዝግበር ቅዋማዊ ዝግበር ምርጫ ቅዋማዊ መንግስቲ እንትኸውን ሓላፍነቱ ኣብኡ ኣብቂዑ ናብ ዲሞክራሲያዊ መንግስቲ ስልጣን ይረክብ على أزرارها نهزبي سلطان يركب إلو نفسه بخمزي من قدي نداسرعه ويديفاين نداك برزنة ما يمسكاكر من قستينيرو اتمسكاكر زبل قالك تقوملو سلا زي دلي ماي بلس ماي تلمتها كايدا سلا زتاعتاتو دحيرو جن ترشعو بو تمنقستي زبل نورات وعاخاني كم قبلنا توسد خيرو كساب زواندي بخوهم يخيدالو بأواجن تاريخن بتحربايتان ترجينا يجن ما تاتا كم زكسر حجهم قول صلوا صحكوي لازم هاي مالتين باري كابتي تأوجلو جيزي تتصبنا عشان شعتني ميتن عن شو عتني خلوك يعني روت تمستقاقر من استزباح كلنا بنفوت أو تاريخ أو أكايدا زي أيكونن كم دري زلنا ها زي حد بتقدر تفلت بوليتيكا وحيد كسب زوان زي بعمد بجونت بوليتيكا بسلطان شبيتو يخيل الله إزي تفتير زلو بوليتيكاو قلولاو نخفتر كاب زغددو مخنياتات حدن على حدن مخنياتات كله لهوني منالات كم اقداس غيرو تقصب زين انتاي بوحدو دحرتي كل عامتنا مجمرتا قصعري فرندم زنبره اوان سو ማሕበረሰብ ዓለም ንኤርትራ ከም ልኡላዊት ሃገር ዘይፈለጥሉ ግዜን መድረኽን ስለዝነበረ ምናልባት ነተን ክልተ ዓመታት ብኾን ደኾን ንስኹማን ማለት እዩ በቲ ሽዑ ዝነበረ ኣካይዳ ብኸምኡ ንኽኸይድ ህዝባዊ ግንባር ዝበለ መልክዑ ታሪኻዊ ሓላፍነትን ስለዝነበሩ መጢጥካ መጣጢጥካ መቸም ምኽንያት ክትፈጥረሉ ትኽእል ትኸውን ኢኻ ድሕሪ 93 ሪፈረንደም ድሕሪ ምክያዱ ግን ብህፁፅ ናብ ሃገራዊ ዕርቂ ይኽእቶ ዝግባእ ነይሩ مش كلهم إيرتران بوليتيكاون حيلتات هجراو عرقو تصويعها كل بوليتيكاو حيلتات راح يكون حزب إيرتراون بديمقراطياون أساتفن من جدي دون شو اسمع له بوليتيكاو مسرح فتيركا يقوم يروت مثلا غير منست كاو نبقوا من دافن تاعتهم يحرقوا من دافن مصداقن ثاني ناب هجراو مرجعاتها وهمزي وحزب زغانه من جدي ديمقراطياون مسغار كبر تحاله زي تجبره وانتي زبا ግንባር ብዙ ነበሮ ወታደራዊ ዝናን ናይ ሰዓሪ ናይ ስዒረ ዝመጣ ኾይ ዝብል መንፈስን ዝታት ንኽገብር ኣትክዳስነት ዘለዎ ነገር ኮይኑ ስለዘይ ተራእዮ ክገብሮ ይከኣለን ነታ ሃገር ግን ድሒርና ከም ዝረኣናዮም ክሳዕ ዝእዋን ዝውንዕ ዘባ ከም ዘለና ኣብሰፍ ዘይብል ክሳራታት ፖለቲካዊ ቅልውላው እትይዋ ርከባሎ ብከምዚ እናበለ ከዓ ይቕፅል ኣሎ ማለት እዩ ድሕሪት ምንስና تاريخاوي مقانون أما عبابلون أعطيناهم كردو سلازقبانا بهمي كبرهوز في التنزله سلازة تقدامي تخفانا يتحطوها بزيئة من لسكوينات اسمعني حراي دانيال تاكاليتي زنبرتون قلت أقامات ويجيغاتات كونيل كاز تقبردي ولا بزي فلات تقبره يعني رامو I think هقراو عرق أخقبرني روتبل ጽቦት ነጥብ ምጽ ይኻልኻሞ ካልከ በወገናውን ትምሁር አካል ብፍላይ ኩሉ ሲ ትምሁር ዲ ዘይተማህረዲ ኩሉ በሐሳቢ ዓሲሉ ነይሩ በትነጻነት ኩላትና ሰኺርና ኣብቲ ኻል ኣይንርኢኒና ነርናሞ ካልከ እንታይ ጸገማት ነይሩ በህዝቢ ብፍላይ ካ በትምሁር አካል ብፍላይ ድማ እቲ ናይ ሕጊ ክኢላ ፈላጥ ተሞክሮ ዝነበሩ ኣብቲ እዋንቲ ዝነበረ ጌጋታት እንታዩ ዝሕጂ ናብተን ቀጺለን ዝኸዳ ሕቶታት ስለዝወስደና እየ እንዳይ ወይ መስለካ ምስቲ ዝባው ግንባር ሒዝዎ ዝመፀ ታሪኻዊ ድሕረ ባይታ ንስርዓት ደርግ ስዒሩ ንኤርትራ ከም ሃገር እውን
بوحدتي مريتها وحرنت نطا زغبرلو تاريخاو دحر بايتو زنون دنورو ፖለቲካዊ ወተሃደራዊ ቅልጽምን በስ ናይ እዋን ክትሪኦም ከለኻ ከም ደፊርካ ትዛረቡ ደፊርካ ተሓቶ ዓይነት ውድብ ኣይነበረን እዚ ዝፈጠሮ ስክፍታታትን ገለመ እዋኑን ሓውስ ፍርሒ ክትብሎ ትኽእል ኣካይዳታትን ምሁራት ይኹን ብካልኦት ኣካላት ሕብረተሰብ ከም ትግበር ዝግብኦ ከም ትበሃል ዝግብኦ ኣይተባህለን መጠነኑ ዓይነት ዝኾነ ተሳትፎታት ነይሩ ኢለ ክግምግም ንኽእል ኣነ እዚ ጌጋ ከም ዝነበረ ግን ከዓ ማዕረ ማዕሪዮ ከዓኒ ኣይዝንጓዕን ኣብ ነገራት ኣብ ዝኸፍአ ደረጃ ከይበፅሖን ከሎ ኣብ ዝተሓላለኸ ናይ ቀልውላው ደረጃ ከይደየቦን ከሎ ጌጋ ይግበር ከም ዘሎ ክእረም ዝግብኦ ነገራት ክእረም ከም ዘለዎ ምዝራብ ግቡእ ምዃኑ ዘከራኽራ ኣይመስለንን ወገን ምሁራት ብፍላይ ማለት እዩ ኣብ ደገ ዝነበሩ መብዛሕትኡ ኣብ ስደት ነይሩ ሽዕቲ ምሁር ዝበሃል ኣካል ናይቲ ሕብረተሰብ ዝኾነ ኮይኑ እዚ ዘይምግባሩ ሕጂ ንኸለ እቲ ዕዳ ሰፍ ዘይብል ኮይኑ ብሃገር ደረጃ ነቲ ሃገር ሚስዋ ይርከብ ከም ዘሎ እዩ ዝግንዘብ ኣነ ግን ተሓላፍነት ታሪኻዊ ተሓታትነት ናይዚ ግን ብዓብዩ ናይቶም ኣብቲ እዋን ዝነበሩ ፖለቲካውያን ሓይልታት መራሕቲ ናይቲ نزاربو لزلنا ودب ህዝባዊ ማሕርነት ኤርትራ ዝበሃል ዝነበረ ሽዑ ድሓር ድሒሩ ሽሙና ዝግደፍ ተቐየረ ማለት እዩ እቶም ኣብ ላዕለ ፖለቲካዊ ፅፍሒ ናይ ሓላፍነት ዝነበሩ መራሕቲ ሳቶም እዮም ዝሕተትሉ ብቐንዱ ምክንያቱ ሃንደስትን ቀለስትን ናይቲ ዝኸይድ ዝነበረ ፖለቲካዊ ስራሕ ሳቶም ብዝባሃሩ ወተሃደራዊ ዓወታት ኣስኪርዎም ናብ መን ከማን ዓይነት ዝብል ትዕቢት ገፁ እውን ዝኸደ ኣካይዳታት ከም ዝነበረ ኢኻ ትመዝን ንገለ ታሪኻዊ ምሕባራት ምልክትካ ክትሪኦም ከለኻ ማለት እዩ ስለዚ ሽዑ ክስራሕ ዝግብኦ ዝነበረ ዕዮ ገዛ ስለ ዘይተሰርሐ ናላ ሕጂ ናብ 27 ዓመት ናብ 30 ዓመት ገፁ ዝፅጋዕ ግዜ ኣብ ሎሚ እዃንካ ክትሓስቦም ክትሪኦም ከለኻ እዚ ዝኸይድ ዘሎ ቅልውላው ካብኡ ጀሚሩ እናማዕበለ ፍኻም እናበለ ዝቐፀለ ምዃኑ ብኸምኡ ዓይነት ሚዛን ከተቐምጦ ዘፀግም ኣይመስለንን ግን እቲ ጉድለታት ብኩሉ ሸነኻት እኳ እንተነበረ ዋላ በቲ ያዕክብል ዝግብኦ ዝነበረ ኣካል ናይ ሕብረተሰብ ምሁራትን ካልኦትን ማለት እዩ ብፍላይ ማለት እዩ ከም ኢሊትስ ንብሎም ዋላ ካብኣቶም እውን ክግበር ዝግብኦ ብወገናቶምን ክግበር ዝግብኦ ዝነበረ ነገራት ዘይተገብረ እንተነበረ ከምዛ ኣዲሙ ዝበልክዎ ግን እቲ ዝለዓለ ሓላፍነት በቲ ፖለቲካዊ መሪሕነት ናይቲ እዋን ክሳብ ሕጂ ዋሃ ኣፅኢሉ ዘሎ ገሊኦም ቀፂሎም ኣለዎ ክሳብ ሕጂ ገሊኦም ካልእ ታሪኻዊ ምክንያታት ኣብቲ መስርሕ የለውን ሆኖ ኮይኑ ናይቲ ሽዑ ዝነበረ ሓላፍነት ግን ኩሎም ተዋን መሪሕነት ዝነበሩ ኣካላት ዝውቀስሉ ጉዳይ ይበሃል እየ እዚ እንታይ እዩ ገቢትካን ዓብይልካን ናይ ምኻድ ዘምፅኦ ድሌትን ስምዒታትን እዩ እምበር ንኣብነት ብቐንዲ ሽዑብቲ እዋንቲ ንሃገራዊ ዕርቂ ክሳተፍ ዝግብኦ ዝነበረ ፖለቲካዊ ሓይሊ እንተሪኢና ብርዱእ ምክንያታት ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ተጋደልቲ ኢና ንዛረብ ዘለና ብኻልእ ኣዘራርባ ከምኡ እውን ኣብ ተፈላለየ እዋን ካብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ተሰንጪለን ዝወፃ ካልኦት ውዳቤታት እውን ነይረን በቲ ናይ ተሽዑ ግዜ ዝነበረ መድረክ ተሪኢናያ ግን ዝሰርሕ ውዳበን ጠርናፈን ኣካይዳን ዝነበሮ ብውሕዱ ተጋድሎ ሓርነት ኤርትራ ሰብራዊ ባይቶ ዝበሃል ውድብ ነይሩ እዩ ኣዝዩ ኣናኢስካ ዘይርአ ዓይነት ውድብ እዩ ነይሩ ኣብ ተፈላለየ ከተማ ሃገራትን ቦታታትን ሰፊሕ ውዳበን ጠርናፈን ዝነበሩ ውድብ ማለት እዩ ስለዚ በቲ ናይ ጀብሃን ሻዕብያን ዝብል ናይ ካብ ሜዳ ኤርትራ ጀሚሩ ዝመፀ ፖለቲካዊ ምትፍናናት ንሱ ከይተፈትሐ ናብ መሰጋገሪ መንግስቲ እቶም ምፍታኑ ኩሉ ግዜ በሰላ ሒዝካ ከም ምቕፃል እዩ ነይሩ እቲ ተገብረ ፈተነ ከዓ በሰላ ሒዝካ ክትከይድ ስለዘይትኽእል ክሕከም ስለ ዝግብኦ ክሕከም ዝግብኦ ሕማማት ካብ ብኣጋ ስለ ዘይተፈወሰ ኣብቲ ድስዒቡ ድመፀ ቅልውላዋት እቲና ኦፍኮርስ ተወሳኺ ካልእ ፀገማት ከም ዝነበሩ ዝንጓዕ ኣይኮንኩን ግን በቲ ናይ መሰጋገሪ መንግስትን ናይ መሰጋገሪ እዋን ፖለቲካዊ መሰርሕን ብዝምልከት ኣንፈታቱ ግን እዚ ሕጂ ክሳብ ዝዋን ጠቒሰዮ ዘለኹ ክግበር ዝግብኦ ዝነበረ ዘይተገብረ ነገራት ስለ ዝበኮረ እዩ ኣብዚ ሕጂ ዘለናዮ ደረጃ ተበፂሑ ዝብል ሚዛን ኣለኒ ወገን
هو اسكي داني أباخ لخا أبزار استون نبعلو هزباو جنبار حرنت إيرترا ناب هزباو جنبار ديمقراسي فتحن ويزه قدف نبلو زلنا تغيروا إذا غير كلون بينا يحقيو قالوت كم زناتكم عينتك قبرا خلادو زبل ولا حنتي نبرن موتي حلافنا تسكم وزلخا أكال اللي زريعو زلخو ولا تغير كلون زي حقي تغيروا بعلم كم دلايم وين كم زولو ميم جيرو ممو أبزغ كميمو مردات خاخم وديو تغير كلوسي من قسقاسي ولغا حدا جزي خا ودبي ولغا مو نزه قدف كمي خاطري أسغا نوشاوي بوليتيكاوي مشروع بزملكة نعبالاتون نمريحنوتن زملكتي في نايوساني مسرح كل بعضتاي فلالي قبعني مثلا زواجون باركم ودب هاجر كام هاجر نرايو حجي أبتي نهاجراو قداد زملكت وسانتاتن أكايدان بينو يوسن سلازنا برا إذا خبيت سجني أب هاجراو ربحناي هاجر إيرترا بو منصر كتير ياخد الخمانة كمودب جن عوشتي ناتو أكايدان كتاتو وزدل لوتن كابشن ملوات جميركا هبكالا خيرو لوس الحتارتر نيرو صالحو ودواو قرصنا أكايدان مريحنتاتون نيرو دونجي تشعر تقبلنا 1994 قبائل بدونغاي انت زي كوينو مها تودب كم تاريخ حيزو وزمت أنا مش تراونا زعبلو له عبعب أكايدا مسؤوخ تحيز زمت أخاط أقامات زي كوينو زي تنتودب نبعض زملكتي شو تزي كوينو تيزل لهم مسرح أنا تحجر زملكات جن أقدم تقيسين زنور كنت أجمعتي مالتي زهانو غينو جن تودب المعلوم تعناس لزين ورا مودب أبزح جنا أتروا جمان نهر ردام في الجيك والخوني أنا تي بتردو أي انتهي تقدمنا تنن زنبرا كايدا نهيزوا جنبار كنت تنن توتادراو كنتاد زفوترو قديتها تنيريو نوعو تقيد نبرة برتاو ألفي ببهاريو حتىنا وزخنا وتهدراو ديسبلين غير كاخد كله زباكا العلم يستراو انك تتاكد زجددك هونتات لزنبره بو منطرتي ودباوي ديمقراسياوي مسالاتن اكايداتاتن حتير كايو خد كايد وي دما عطيني كاخد حزو زجدد كونتات لزنبره بو من قد ريخا بقل ملكعو او حتير كاوي او كونتاس قرب ميزان دخون ميزانه زخون الرأي غير كاخد فردت يكال هوني لي زمزن عليه تي قدامي علامه زنبرنا يبقى جنبار نيرترا خم هاجر تعامل شرطه جن اتشان تعتميتن 91 لازم تعاوته بوحدت مريتا وحرنت سبعه وحرنت هيترغاغصن كسبلو ميلان ديزا امن انا تمريت جن كان مريت كاب تهدراوي أجدادا نايت شعوب سلطان زنبرنا إثيوبيا منغستي كاب درج مالتي ناس أصله زبورو باوغم بوحدو علامه زي سلازم تعاوته جحريو اتي كم تناي قدم ناي ميدا كايدا غير كاخيد استفتنه زي قبل بهونه اكايداتات كقصل اينبرو ابتودب قصيلو تحزني ولا كوشت او غدايات انتخونه انتقدم التقسكو نت بوليتيكاو بحال ناي تهاجرون سلازو كولون زبرزون ازي قنع كون اينبرو ግን ንሱ በአዋጃት ይግበር ነይርዎ ከምቲ ናሃገራው መስርሕ ዝምልከታ ቀዲመ ተቆስኩ አዋጃ ኮሙ የድልዮ ነይሩ ኢልካ ትዛረብ ግን ዝከአል አይመስለንም ምክንያቱ ውሽጣው ውድባዊ አካይዳ ናይ ፖለቲካል ኦርጋናይዜሽንስ ንብለን ናይ ፖለቲካው ውድባትን ካልኦት ናሃገራው መስርሕን መስመርን አካይዳታትን ፍሊስ ለዝብል ዝኾነ ኮይኑ ግን ቁንዒ ነይሩ ንባል ግን አይኮንኩን መሰረታዊ ነገር داني سوري انتاي نمبالي أنا الساتوم واتبع الله نايتهم أبالات مرج عنديو تأبالون مرج أيتوا هابون بعلهم توم حلفتي أموسينو مو مالتيو يقداس نخالق جن عدل أيتوا هابن من كسقاس نخد مصر ديو ودب كال نخد كبر دي عدل أيتوا هابن حجي بخمي بينا حقي غدا عمو كوم عينت ودب تمصر دلخا نمبالي السن دي دعم متقدمي تعنتي بحانتو يزوال كوحاكو ازي ناي هزباو جنبار كلاي ودباو جبايات 94 تغيرو بناي جدي سنين عمري كلمين يخبرني غيرو هاغراو عرق زولكو عنتوي بو حدو تعريف رندم مستقبرت
أبتسعان سلستن كتقبر نيروات هاجرا وعدي شو أنت عدل ويكون تكتر مخالنا نيرو وصلك كاب زوا جنبار وصع زلوا بوليتيكا عن حياتاتون أبي ترى آتين بسلامة وزخونة من جدي مسز بي ترى خرافة بوليتيكا وأجندة تاتن أجندة برنامج حزب خلالية مدبات سرحان خلالية مجمرة دن أبتي زلنا بمساجر مدرخون من تسعة بو جيران كاني كم زخنا حالة بوليتيكا وحيدي برجع شو حدا تنقذ نبرة بوليتيكا وحيدي زواج الناس لزخنا نعلي ولا تزيد هذا معري يعدل التبعي بونون نسبة إيرترا بعد بوحدث أمارات كفيتهن أمارات تخافيتلو كخيل مخالة هزبي إذا كنا يتجبرن نزغدي مزبولكو حبلالن جباتن زغنا أكايدا خطل في الزدلية وأقولها ويتحرك قداس مالتي بزز ما تشجعتي عبزخا عراداس نطري السوس فترات أجمع خالمي شون كل الدبلنا زلنا نتحجرون عن مسوا ذلك ولا مالتي هذا عبزخ تعيبولن عبز تحتات النجار يبولن شو عز تجبر تاريخها وجيجاتات نايز واقمبار ناي هيقدر في الله مالتي تحرش مثلا صغيرة عبز بسيحنا زلنا سلازي عبزس عملوا كتحت خطوة ده ليكون كن نتصريتي شو تجبر جيجاتات مالتي هذه إذاعة إرنا حراي مو اسكي داني كابتن يقدم تموركيسكا ابز حجون انتي انت جبرنا خمي عينت غيزياو مسغاغر منغستي انت مسرتنا انت قومنا ايو عوت كجبرنا زخل وي انت امتم روحيتات نحاده غيزياو منغستي عوت كغبرو زخلو اجي زعت زقرب مس غيزي نطاطير كاختري خنا قرب قدم زبلو هين سمعني دارولو تحاسبولو زلا يكونن انتي تجبرك خاطعوتي كا من قدرتك تفتش تصلع نجار يكون نجزياو منجستن المسرات زخل بوليتيكاوي ميدان بوليتيكاو هوا هونغن تقريبو ديو تدالي ديتيل كان نجن قرب جنا زلو هين سمعنا أنا برجز نقدر كم نقدر بزخور زلو كايرا نويح قطل كم زي كوني يزمزن عنتي كل زي ناي كربا أوان ناي جزي سليدا ዝግበር ዘሎ ነገራት ኣብ ኤርትራ ተሪኻዮ ናይቱ ስርዓት ውድቀት ዝተቓላጠ ፈልሉ ሩዕ ከም ዘይኮነውን ዝሕብር ዓመታት ኢና ንርኢ እዚ ከም ዘለዎ ኮይኑ ግን እቲ ብድሕሪ ውድቀት ግደፍ ክመፅእ ዝግብኦ መሰጋገሪ መንግስቲ ናይ ኤርትራ ከመይ ክኸውን እዩ ዝብል ሕቶ እንተደኣ ምልስ ኮይንና ግን ቅድሚኡ ክንምልሶ ዝግባአና ካልእ ሕቶታት እውን ኣሎ እዚ ከዓ ምስ መን እተሓሓዝ ብዓብይን ብቐንዱን ሓደ ብኸመይ ይኽእል እቲ ስርዓት ብንዓቱ ባህርያዊ ኣካይዳ ረማዕ ኢሉ ክወድቕ ከምኡ ክኸውን እንተኮይኑ ከዓ ሓደ ሃጓፍ ክፍጠር እዩ ኣሸጋሪ ከዓ ክኸውን እዩ ወይስ ብናይ ደገ ድፍኢት ወይ እውን ኣብ ውሽጢ ብዝፍጠር ተቃውሞን ናዕብን ዝተወሰነ ዓቐን ናይ ውዳበ ብዘለዎ ፖለቲካዊ መስርሕ ክወድቕ እንተይልካ እውን ብድሕሪኡ ዝመፅእ መሰጋገሪ እንታይ ክኸውን ይኽእል እዩ ዝብል ሕቶ እሱ እውን ካብኡ ዝመፅእ ዓመታት ይምልሶ ስለ ዝኾነ ማለት እዩ ዝኾነ ኮይኑ ግን እንታይ ኣብ ኤርትራ ውዒሉ ሓዲሩ ዘሎ ስርዓት ክቕየር ምዃኑ እንተተቐይሩ ከዓ ንዑስ ካልእ መንግስቲ መሰጋገሪ ንበሎ ዘይመሰጋገሪ ክመፅእ ምዃኑ ግን መካሳዕ ኣይኮነን ምስ ካልእ ሃገራት ዝተኻየደ ዝኸደ መስርሕን ኣብ ኤርትራ ክኸውን ይኽእል ኢልካ እትግምቶ እንትፅበየን ናይ ግድን ዝተወሰነ እዋን መሰጋገሪ መንግስቲ ክህድሊ ምዃኑ ብዙሕ ዘተሓታትት ኣይኮነን እቲ ዓይነት መሰጋገሪ መንግስቲ ክኸይድ ወይ ከዓ ክመፅእ ዝብል ሕቶ ከዓ ሓደ በዚ ሕጂ ዘሎ ሓለዋት ደንበ ተቃውሞ እንተሪኢናዮ ኣብ ደንበ ተቃውሞ ገና ዓፊፉ ክስብሎ እትኽእል ተበግሶታት ንኩሉ ክወሃሃድ ዝኽእል ንኩሉ ጠርኒፉ ብመንፅር ረብሓታት ናይ መሰጋገሪ እዋንን መድረኽን ብመንፅር ከምኡ ዓይንኻ ተውድቐሉ ዓይነት እትብሎ ተበግሶ የለን እዚ ዘሎ ሓቂ ንፈልጦ ኢና ደንበ ተቃውሞ ብልክዕ ካብ ናይ ሎሚ ገለ ዓመታት 4-5 ልዕሊኡ ዝነበረ ዓመታት ኣብዚ ሕጂ ዘሎ ብፍላይ ናብቲ ዝበዝሐ ቁጥሪ ህዝቢ ዝሳተፎ ኢልና ደጋጊምና ንገልፆ ዓይነት ናይ ቃልሲ መስርሕ
ክንሪኦ ተኾይና ብኡ መንፅር ብዙሕ ለውጢ ከም ዘሎ ንፈልጥ ኢና ግን ብመንፅር ተበግሶታት ናብ ሓደ ኣንፈትን ናብ ሓደ መስርዕን መስመርን ምምፃእ ወላ ናብ ሓደ መስርዕ ተዘይኮነውን ኣብ ክልተ ተቀራራቢ ኣብ ክልተ 3-4 ዘይሓልፍ ተቀራራቢ መስመራት ንምፅጉዕ ዝግበር ሰዓታትን ፈተናታትን ግን ገና ብዙሕ ይተርፈኩም ዘሎ ኢና ንሪኦ ዘለና ኣብ ከምዚ እዋን እንታይ ዓይነት ናይ መሰጋገሪ መንግስቲ ክመፅእ ይኽእል ኢልካ ክትግምትን ትንትንን ቁርብ የፀግም ይኸውን ውዕልካ ሓዲርካ ግን እታ መሰረታዊ ትሕቶ ግን እንታይ እያ እንተደኣ ንዘሎ ጠርናፈታትን ወይ ንዘሎ ኣካይዳታትን መስራሓትን ጠርኒፍካ ኣብ ሓደ ተመሳሳሊ ዕላማ ከተብፅሕ ዘይክኢልካ ግን ብድሕሪ ሕጂ ዝመፅእ ዝኽእል ጉዳያታት ክኸብድ ከም ዝኽእል እዩ ዝረኣየና ኣነ ኣብዚ እንታይ ምበልኩ ነይረ መስለካ ዝኸይድ ዘሎ ፖለቲካዊ መስርሕ እንዳኸደ እንከሎ ሞያውያን ማሕበራት ክኢላታትን ካልኦትን ግን ምድላዋት ክገብሩ ይኽእሉ እዮም ንኣብነት ኣብ ኤርትራ ዝዓበየ ሕቶ ናይ ፍትሒ ሕቶ እንዲ ተዘማዲ ኣዘራርባ ንዓይ ብሞያን ብድሕረ ባይታን ዝቐርበኒ እቲ ናይ ፍትሒ ናይ ሕግን ዓውዲ ስለ ዝኾነ ኣብዚ ዓውዲ እዚ እንታይ ይግበር ኣሎ ንኣብነት እንተልካኒ ብዙሕ ዝግበር ነገራት የለን ኣብዚ እዋን ክግበር ዝግብኦ ኢለ ዝሓስቦ ማለት እዩ ሞያውያን እንታይ ክገብሩ ይኽእሉ ዘሎ ስርዓት ምስ ወደቐ ኣብ ቆማዊ መንግስቲ ቆማዊ ምሕደራ ዲሞክራሲያዊ ምሕደራ ንትካላት ፍትሒ ወዘተ ዘድሊ ሰነዳት ንድፍታትን ከዳልው ይኽእሉ ተዳልዩ ይፀንሕ እሞ መቸም ፖለቲካዊ ድሌትን ተቐባልነትን እንተረኺቡ ኣኒ ከም ጉሰሞ ተሓሶም ኢልካ ተቐምጦ ኣይኮነን ክሕግዝ ይኽእል ይኸውን ኣብ ንገበናዊ ሕጊ እዚ ንምምሕያሻት ድልዮ ይኸውን ንሲቪላዊ ሕጊ እዚ ንምምሕያሻት ድልዮ ይኸውን ንኻልእ ዓውድታት እውን እዚ ንምምሕያሻት ድልዮ ይኸውን ዝብል እማመታትን ኣማራፅታትን ቀሪብካ ክፅንሐካ ኣለኹ ኣብ ዓውዲ ቁጠባ ከምኡ ናይ ቁጠባ ክኢላታት ከምኡ ዓይነት ንድፍታት ኣዳልዮም ክፀንሑ ይኽእሉ ኣብ ሕርሻን ኣብ ካልእ ፅላታትን ከምኡ ዓይነት ምድላዋት ተገይሩ ክፀንሕ ይኽእል ሽዑ ዝመፅእ መሰጋገሪ መንግስቲ ብዙሕ ስራሕቲ ተቃሊሉሉ ስለ ዝፀንሕ እውን ካብ ዝተበጊሱ ናብቲ ዝስዕብ ኣንፈት ናብቲ ዝስዕብ መድረኽ ከሰጋገረካ ክኽእል ይኸውን ንዕሉ ኩሉ ግን እቲ ሕጂ ብዝተፈላለየ ኣንፈት ዝኸይድ ዘሎ እዚ ብሓፈሻዊ ኣፀዋውዓ ናይ ደለይቲ ፍትሒ ንብሎ ተበግሶ ጉዳይ ምድሓነ ሃገር ዝዓበየ ቀዳምነት ምዃኑ ፈሊጡ ካልእ ኣጀንዳታቱን መደባቱን ኣወንዚፉ ኣብዚ ጉዳይ ምድሓነ ሃገር ዝብል ቀዳማይ ዕማም ጥራይ ክዓስል ከም ዘለዎ ቅድም ክፈልጥ ክኽእል ኣሎ ነዚ ከም መትከል ተቐቢሉ ከዓኒ ኣብዛ መሰረታዊት ጉዳይ እዚኣ ከመይ ጌርካ ተሓባቢርካ ትሰርሕ ኣብ ዝብል ሓደ መስመር እንተዳ ክመፅእ ክኢሉ ብድሕሪ እቲ ብድሆታቱን ዝኸብድ ኣይመስለንን ምክንያቱ እቲ ዓቕምታት ኣዝዩ ብዙሕ ዓቕምታት እዩ ዘሎ ፀገም ዘሎ ነቲ ዘሎ ዓቕምታት ኣዋሂድካ ከመይ ጌርካ ብሓባር ትሰርሕ ስለዚ እዚ ሕቶታት እዚ እንተዳ ክፍታሕ ክኢሉ ሕጂ ነቲ ብድሕሪ ሕጂ ዝመፅእ ትፅቢት ንገብረሉ ዘለና ናይ መሰጋገሪ መድረኽን ምስኡ ተዋሂዱ ዝኸይድ ናይ መሰጋገሪ መንግስቲ ምስረታን ካልእን ዝቐለለ ይገብሮ ስለዚ ብካልእ ኣዘራርባ እንታይ ዝብሎ ኣለኹ መስለካ ዘሎ ፖለቲካዊ ሓይልታት ናይ ደንበ ተቃውሞ ናይ ደለይቲ ፍትሒ ኢልና ንፅውዖ ተበግሶታት ፍልልያቱ ክፅብብ ኣለዎ እዚኣ እታ ምስጢር ፍልልያቱ ፅቢቡ ኩልካ ሓደ ኮይንካ ካብ ሓደ ተጨፍለቕ ኣይትብሎን ኢኻ ግብራዊ እውን ኣይኮነን ተወሓደ ግን ኣብ 3-4 ተመሳሳሊ ዝኾነ ተበግሶታት ተጠርኒፉ ክኸደሉ ዝኽእል መንገዲ ክፍጠር ትኽእል ኣለዎ እዚኣ ክትግበር እንድሕር ደይክኢላ ብዙሕ እዋን ከዓ ሸንኮለል ዘበለቶ ናይ ደለይቲ ፍትሒ ተበግሶ ካይዳ እዚኣ እያ ነይራ እዚኣ ክሳብ ዘይተፈትሐት ትብድሆታት ቀሊል ከም ዘይኮነ ይረኣይ ግን ክግበር ከዓ ከኣሊ ናይ ሓባር ጣዕርን ክፉት ናይ ምርዳእ መንፈስን ጥራይ ዘድልዮ ዝብል እምነት እውን ኣለኒ እስኪ ዳኒ እሞ ምናልባት ብካልእ ሸነኽ ክንሪኣ እተኮይንና ዘሕቶ ንኣብነታት ገለ ክትህበና ትኽእል ኣሎ ዶ ካልእ ሃገራት ብኸመየን ዕውታት ኮይነን እንታይ ስለ ዝገበራ እየን ኣብቲ መሰጋገሪ እዋን ክዕወታ ክኢለን ሕጂ ሓደ ግዜ ከምዚ ኤርትራ በይና ካብ ዓለም ተፈለየት ጌርና ንሪኣ እንዲና ግን እቲ ብኤርትራ ዘጋጥም ዘሎ ካልኦት ኣጋጢሙ ዝነበረ ዘጋጥም ዘሎ እውን እዩ ምናልባት ኣባና ዘጋጥመና ዘሎ ሕጂ ዳርጋ ክትዛረበሉ ናይ ትኽእልን ኢኻ ማለት እዩ ኩሉ ነገራቱ የግዳስ ተመሳሳሊ ነገር ግን እንተ ሓሊፍ እዩ ወይ ከዓ ኣብ ገሊኡ ሃገራት እውን ይግበር ኣሎ እሞ ምናልባት
قال عبنتات كتبنا تخلال له دبز أوان أبز قداي في تمكرو حجراتنا بحجرات فعلان دي أنا زيادة بمصنعتي ونقرب ستاتف كله بقال توسنا قانون الصحف كله عاودي ناي دو أفريقيا تمكرو يزفلت كونه تاع عجر وانتقمت اسمه نوركو مسرح دو أفريقيا استخايد مسرحون بتاريخاوي أفضل أول أب حادث تاريخاوي مدرخ مسنا إيرترا زواجم بارد في لاين سلطان مسألة إيرترا نتانو مسألة نقوله جيزة أب تمساسالو وان تجبر سلسلة نبرة بهم زاميدة بقولوا ملكو أخاو هن مهارون نقول تمكرهاتكم دول الرأي أو تام جيرو مثلا تم تتفانن تبعلو بوليتيكا وحاجات لبونا تحوسوا كايدا جيرو بدي ما بقى استخاص لبام جبران كاز بحالو على توم زبلهم زولو خار حدا وجن ناي نبرة ناي كلام سرعات ناي أبارتايد من مستنيرو بتحدا وجن كاني بعمل على النت ANC أفريقياوي هجراوي بايتو زبلو وأفريكان ناشنال كونغرس ناي بعلمان ديلا مالتي ساعتهم زمرحون كالقط بوليتيكا عن حيل تاتكاز نبرون قس زبحال ناي ديمقراسي دم بهانيو أما شرشة زيو تيز غيز نبرة جنوس تحوسو أتكمل زخون كايدا كم زي واتساب سلوز خلوتو بريكس جيوبوليتيكاوي كناتنا عالمون سنة تغير شو كل زي أكب دمر رقاحتات أبنتاي مريح هو مالتي زيجي لهم سخني لهم غلازوبون أكل تربيزات يوم تجمعاتهم نخفتحون حقيقهم أب كناتات إرترازي قاتم من تلكاني كبد ويتعب من كنت حتى له بهريات قدف سرعات قدف سنون فولتو أب كم زعينة ناين كان هذا المسرح كأتي كاتسبيو بوليتيكا وحيلي كونن زي قرب تمكر إيرترا كبيد يقوري سلازي تزغرب كم أبنتكم تزغل تمكر نايدو أفريقيا نيرو ግን በዛ አድሄረ ዝገለጽኩ ነጥታትካ ፍሉይነት ካሎ ጉዳይ ኤርትራ ፍሉይነት ካሎ ምናልባት ዝሕጂ ነኸዶ ዘለና ናብ ዝሕጂ በጽሕና ዘለና ኣቲና ዘለና መድረኽ ኣዛሚ ደኸሪዮ ከለኹ ግን እቲ እንኮ ተሪፉና ዘሎ ኣማራጺ ካል ኣማራጺ ዘይብሉ ፍታሕ ኮይኑ ዝረአየና ኣነ ናይ ደሎ ዲሞክራሲያዊ ሓይልታት ናይ ደንበ ደለይቲ ፍትሒ ተበግሱታት ምውሃድ ጥራይ ነዚ ወሃሂድካ أبتسرع زيادة أعتقد 5 فترة جيركا نفسها بجبو سريعكا نتزبح حجز ناي مسجاجر مدرخ مدلاوي زيتي إذا حاشة قوم زجبوان كجبر زجبوان ها حديث كاجن التمكر إيرتراسي بقول مدايا تقطريهم كلها فلوين نتاعها لوندي سلذي ناي جد ناي كونن أكالة هجرات زنبرة تمكر خمزول وقد يحرم سها أبي تراون كنت جبرو بقول ما نقول أجن قال حجرات زمان كله الخواني فمسرت هاي ناحية كوينا الرأي إنجن كسب زوانزي وجن دليت فتحي جبرت عن حمد جبرت والله تبغى سرعة أبحث تمرون سمرون زخنا كاينا كما زي ما قالوا زي أكم بدو نقبل على الداس كوينا تجبرني نعان مفتاحن نملا سانكا جبرت جبونا جرات بزح سلوزلو أو مذهبون هذا لا يخون اسمه. Right, thank you دانيال. سكيمو ترى أرشت حتى زلاتني سكفتات الله سكفتات كا كتقلصون سني حكاها هجي إسياس الله وإسياس مسكودة خمونتاخن كونينا زي حجي أبتحت أروان مالتيا انتي يسكي بوغن كا انتي عينت مخرج تبتخ المالتين هزبي نزل سكفتازي نمفقاس دول كسبات كن حاسس بينا أنا حما قطع مخيط زلوا سرعتنا هيقدر كل نجار تأكيبه أب حدا والكسب كم زود دقص للجبرة كم زود كاسك فتات على أقل يجدد يخون كلات يلا نعمل كم بارلما ويحجروا وبيتو ناس إنه تزحلوا على تفردي خالق نحد منجست زبلوه نحبر تسابون بفتحن برتقن نغم حدر زغلو تقالات لزي اللو إيرترا كله أب تحتي ملوك تتصر ناي حدا ولك أملاخي ولا تهجده بحال ودب كان ودب انتحالو بشم بمولو
ፖለቲካዊ ስልጣንን መስርሕን ኣካይዳን ናይ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ተሪእና ግን ኣብ ትሕቲ ሓደ ውልቀ ሰብ ይወዲቑ ዘሎ ስለዚ ስለዝኾነ እዚ ውልቀ ሰብ እዚ ዝውልቀ መላኽ እዚ ኢልይ ምስ በለስ መን ይኽመፅእ ዝብል ስክፍታታት ከልዕል ገለ መልክዑ ባህርያዊ እዩ ብኣንጻሩ ግን እንታይ ዝብል ኣብ ውልቀ ሰባት ክነተኩር የብልናን ትካላት ክንሓንፅ ክንክእል ኣለና እቲ ንገብሮ ዘለና ተበግሶታትን بعقمنا نكايدو زلنا ناي دليت فتحي مسرحنا ديمقراطيا وألسون كلاتا مهنات تذكر خون على لومبر والكسبات عبد مخصوص برجت كلات بول كسبات يعني يقومون زخصوصون زي أيضا وعني أنا جن انتاي جن كخون دلوا مثلك والكسبات زي تتكأت جيرك ناي مرعي تحساسبان زنبالتاتن جوجل خير الله حرول كسب حدا خيل عن طلو شون تدا بحمام دي بخاله خاله معناتها تدا حمل جنوتو ويكا حلافنتو تعالي خاله بقع سب امتخا ناي متكا مسرح كم زلو خم تخولو كنت ريحو كيلا لنا انا بامنتي عقم زلو هاجر كما راح يخل دي اقال هاجر حلافنتات لي اخكاي خصل زخل سب حطرت نايكم يبلان لي اذا ملان ازيو ብዙሕ ዝዓቕሙ ሰብ ዘሎ ኣብ ክንደይ መንግስታውን ህዝባውን ትካላት ዝሰርሑ ክኢላታት ኤርትራውያን ኣብ ፍቆዶ ሃገራት ኣዝዩ ብዙሕ ዘውፅሮ እዮም ዘለዎ ዕድል ስለ ዝሰኣኑ ንሃገሮም ከገልግሉ ይረኣዩ የለውን ኣብዚ መብዛሕትኡ ዝግበር ናይ ደንበ ደለይቲ ፍትሒ መስርሓትን ንጥፈታትን ዘይክሳተፉ ይኾኑ ኣይንሪኦም እንኾን ሕጂ ስለዘይረኣናዮም ግን የለውን ማለት ኣይኮነን ኣለው مدرخ مستمشاشة الله كنتات مستقاط حاجة كموت خم نقول يا عمني يعني أجد أم خينو تزخيل زلوا عن فت نايتي نايجريت في حكاية لكن زي عدم ويعدم مثل زي كنا نجزيو تخويله من أخوان وقول خون عقل جن الله إليه إذا عمل تعقمتي كن بلوت ألون كن كسبان كن عدمان كن مطن كن سحوان تقين لكن تكلات أمهنات سكا صارح كنكلا لنا in fact عبيه دخمتنا بركت إلى ذا أمر الله أنا تكلات أي هانتنا إزي أبتفعلي قاد أمر تعشي حلواتنا زفوت رأس أجمعتنا أب سدت كنا نقبر لنا أساس الفتاة سلوزوانا أعترف جزينا نسرح كومي فكرت كناتنا ملو جزينا أنا تأثر في نفكر عينة كناتي لنا فكرة فكوا بزي عم تقول صنا حقنا مزرعة إمباستات اللوم ዲፕሎማሲያዊ ሓላፋታት ኣለዎ ሙሉ በሙሉ ኣብ ኤምባሲታትን ኣብቲ ቤት ጽሕፈታትና ህግደፍን ዝሰርሑ ሰባቱን ኣለዎ ክንደዮም ቶም ኣብ ናይ ደንበ ኣብ ናይ ደለይቲ ፍትሒ ተበግሶታት ሙሉ ግዜኦም ወፊዮም ዝሰርሑ ወዘተረፈ ዝብል ሕቶታት ተዳ ክንምልሶ ክኢልና ንኣብነት እዘን ሓቶ ዘለና ሕቶታት ገሊ ኣብኡ ክምለሰልና እዩ ስለዚ ኣነ እንታይ ዝብሎ ዘለኹ ሓደ ውልቀ ሰብ ስለተኣለ ሓደ ውልቀ መላኸይ ካብቲ ስእሊ ስለዘልገሰ ጥራሕ كل نجار شنكر كبل يجوا مالك هيكونن بقعات إنه لما رحتن في إلهات تدعم الملنا تانيحنا كفتح دخل نجاري زجن تحسمر على هذا اللي زلوا هنا بنتايا تكلاوز هنا كايدان أسرع رحم أنا تأثر تغييرنا أو أن نتمنى الزخيل مسره عقمها الله بحلا يعني صمتها الله بحلا من على جزء قرب أنت أرنا يقع عسكري هلو جزء يقدم النهاية هلو كنستبدل بعنا هون كحليف تاريخهم عقم الله حتى عقمتها كاني قرب ميلان كده بنحاولها بصراحة يدلنا هون تساقب برنا زخاخن بقعينا إلى عمل بوغني حراي حو دانيال دكتور دانيال أزي مسكنكا موسكي أما ودعتا من البات زي حاتت كوخا ويكتب له تدلي ملختت له أبا خلقها جن أنت هيك تبلش اللي مدلله من البات ورقة تصحفة أيهلو نخون إني جن عدمة ناي مسجاجر منجستي نابنت بهجرف نربعة عامات يلوم ونيرم أبزتات درجة زي تصحفة حق جن نسمع مع اللوس اللودو أو خلقها زي أتمليس كله صبوا نيرو كن ده تخون أيتي صبوا زبال كي نوحة كي حتسرة أدمعي كخون دخل أنا أبتفعل لي سندات نايكالو تمكر حاجات مركز بز وحلو القوة تمكره بس حتى جزء كابل تعمد دينا وح واني حتسهل
تخلط عامتنا كارها هون خديجن تخلط عامت نتاع عدلات بكا تنزلوا بوليتيكا وحيلتات محبرات ودبات كالوت نفسنا سرعة تدلي بوحدو قلة نتي زمت زلوا ديمقراطية ومنجستي وي ديمقراطية وسرعات نمتكال دليكا أواجات حقتات بوليسيات نختت عدل بكا بهم منصر كسري هلا خاب عمد كل تعمد زلوا مثلا تحت عمد تخينوا أزي حد سيري لعل تعمد تخيلوها مسجاجر خطبلون أتسجاني سلزي حرفوا الدهون فورمولا يقولون جن خاب عمد كل تعمد تخيل إلك هتقوم تتخيلها إذا كل جزء بتم تواسعات نايت مدرخ بتم تواسعات نايت تخيل دولة بوليتيكا مثلا حباتهم من زو السنة زقرتني معناته كأو تزاي كوين جن فل الدهون حدا فورمولا على اللي حط زاربات الجامي زي تي قدما يحطوا زمل لحتت كذا زمل كنت كوين كلاي من علات زي بالقوة هم اللو زجب عني تبلو كان نيركا أنا انتهي زبل زناي كرب أوانات نايز حلفة شمون توحي معلتات كنرين تقينا في اللعب تبومولو زواغرنا أفريقيا مش إثيوبيا إيرترا زجبر زلو نقرات كله خطريهم كلها بزح نقرات نتقاير غيركم زلوها أنا سايد سامعو بعد كله بريتو ده سامعو كله خنو انتهي كندرين زلو تناي اللوت مدرخ انتهى تقاربي خير عنه بو من تركع حلافنتنا لزخونه إيوان بتنكع كنواتون كن عموز قبعنا حمامات تاني تصنتو أزين بحاجة زي خيط كم دولون كن مزين كم قبعنا زين زبعنا سلازي تنايلو تجيزين لا تقارب أي خيط سلازلو نعوز بكع بالدلات نعوز بكع أكيدان أتحزن كن جورلو كم زاد لينا فليتنا كاب زخونه يكون أوان العالي ناي دم بدل ليت فتحي تبغشاتن لفتاتن أكايداتن كقرارو بولو زخل بحدا انداتاج أنا أخسر حلو زخل من قدتا فتاش كدلين ناي سلازي إزي زلو ناي حجوناتن أكايداتن أنفتاتن دارانا ما خد كدلين نامخانو زخر دلي زي حجناعته زلنا حدش عامت كأني تسفى قبور مجم بشن حدش عامت راح يكونس مزيز غدنا وأنا يشمون توارحن العليم نبر تمكرر يهمزنهم كلهم من البعض قال مسألة هاو كنا نخيل لو قطعت إن رئيلهم كي يكون يترفني لمزن وغنا غينو حبيرنا مسجدي الرئينا زي بالعنب وغني بوزح كالي ترفني باللين خالق تمكرنا قد أمن زير قول واناتون كم زتمساس هذا حسب من اللغات مدبات تسرعين خيرينا إذن دابولكو دقيمين إذا حدنا زمادرس لذا حدومكم من يمسجن زوادة حانكا إساس حراي مونا يلوم معين تقاشانا دكتور دانيال رزانا مكونن أزينا نمسجنا كان زهاب كاننا مبريه ريتو نحطو تاتناون بقبو مملاسكا ما بكا أي تدفعنا يا خامزيا يغني لي إساس حراي تانكيو ما كبرات تخطات مدبنا نايلوم معين تمدب بزي زازيمنا لنا أبزمت زلو سمون بسقام نراخب سلام كنا نقحت التكبر معرزة طامرت ترمس حيين مفتار قحقح زوفرت عرب حارنت مركوس هزباونت عرب حارنت مركوس هزباونت عرب حارنت إنيت مزمورة نود عاونت أباي تازلو هي وقوننت مغالي حكي معدو أبركي عربي حارنت ناي تصفى ناسمكي عربي حارنت هذه إذاعة إرنا